گورنمنٹ بوائز ماڈل ہائی اسکول تربت ءَ وتی روایت برجا داشتگاں کہ سالومی مرچی پدا سالومی لیب گوازی بندات کتگاں۔ لیب گوازیانی مرچی ایشی کہ بنگیجی مراگش ٹہینگ بوتا۔ بنگیجی مراگش مہمان خاص ڈپٹی کمشنر کیچ میجر ریٹائر بشیر احمد بڑیچ ءَ باقاعدہ مراگشانی بنگیجی کو او اے گشتانکی دیوان ہم ایر کنگ بوتگا۔ گشتانکی تار ءِ تہا ڈپٹی کمشنر کیچ میجر ریٹائر بشیر احمد بڑیچ، ڈی او منظور احمد بلوچ او ڈویژنل ڈائریکٹر کپور دشتی او ماڈل اسکول پرنسپل ءَ تران کو۔ اے حوالہ ما ڈپٹی کمشنر کیچ او اے دگہ آفیسر ہم جست کناں کہ لیب گوازی حوالہ، غیر نصابی سرگرمی حوالہ چی گوشاں۔ ویل، ہر معاشرے کو نا لیڈرشپ کی جو ہے نا بڑی ضرورت ہوتی ہے۔ اگر آپ نے ٹرو لیڈرشپ اگر نکالنی ہے تو وہ تو یا ایجوکیشن کی سرگرمیوں میں یا تو ڈیبیٹ کمپٹیشنز میں ہوگا، یا تو آپ کی لیڈرشپ کوالٹی جو ہے وہ اجاگر ہوتی ہے آپ کے اسپورٹس کے میدان میں، جہاں پہ ایک کیپٹن ہوتا ہے، وہ پوری کی پوری ہرڈ کو، اپنے ریوڑ کو لے کر چلتا ہے۔ جتنے اچھی طریقے سے وہ لے کر چلے گا، اتنا ہی اچھا وہ کیپٹن ہوگا۔ تو ہم نے ایک چھوٹی سی کوشش کی ہے، اخیر سے کوشش کی ہے۔ میں پرنسپل صاحب کو خراج تحسین پیش کرتا ہوں، انہوں نے انیشیٹو لیا۔ اس کے بعد انشاءاللہ 1 جنوری سے لے کے 10 جنوری تک ہم ایک اسپورٹس گالا کر رہے ہیں، میل اور فیمیل ایکسپو دونوں، ہم دونوں کو وہ کر رہے ہیں۔ میں نے بات کر لی ہے، ایجوکیشن ڈپارٹمنٹ کو میں بتا دیا ہے، وہ اپنی تھوڑی سی اس کے اوپر ورکنگ کریں گے اور اکارڈنگلی ہم ایک بہت گرینڈ قسم کی جو ہے نا ہم اسپورٹس جو ہے نا وہ ویک سٹارٹ کریں گے، میل اور فیمیل دونوں کے لیے انشاءاللہ۔ صحت بھی تب وانگ بھی اور سالانی سال ہمیں گونڈل وانگا ہاں بور ہم اور بدستوری کستے گولڈن ویک ءِ کستے ما افتتاح کتگا۔ اے حوالہ گونڈلانا مطلب کستے مختلف گیمز، مختلف سرگرمی اور فٹ بال بہ بی یا کجام بلوچی مطلب کستے لیب و گوازی بہ باں۔ ما سرپد باں کستے پہ اسٹوڈنٹ ءَ، نہ صرف پہ اسٹوڈنٹ ءَ بلکہ معاشرہ ءِ ہر فرد ءِ واسطہ کستے آ کسانیں نودربر آں، آہانی واسطہ اے سرگرمی ضروری آں۔ وانگجاہ ءِ تہا غیر نصابی سرگرمیاں چی و ہار جیت ءَ چہ نودربر وتی عملی زندگی ءَ ہرچ وڑیں ناکامی دیما بیتیں، آ مایوس نہ بنتیں، وتکشی ءِ نیمگ ءَ نہ رواں، بلکیں دیما جنزان بنتیں۔ عکس کش مہراب خالد ءِ ہوریا، ماجد صمد، وش نیوز، تربت، کیچ۔